السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. دمانتين وانا دي سلامي وحانا دي كسلامي سلامتا اسلامك. السلام عليكم ورحمة الله وبركاته. دمانتين وواسكي دقبلوها كبلو فارح ورالكيش معو كيكيرا بشير بلا مطاران حسن قرد صاحب كيش قرش ودرسكيس كنا ولا وراونا قرسيك وشاها جابا كجا لكتي مع الشورية بنا وين شن تابقى بغورين امانتين وان اذن سلاما يا سود وادا سي شير قرية قرسي بيجس كريتو اذي كماسان اذي خيار بدن وصاحبنا هيبقى نارك يا اذي يا سودو وايد السلام يا دمانتين سي شير جراي سي جود بي ان دقبلو ساقو برتين وا سوشيال ميديا اكتيفيست ولي بالرقه او رورون او علوس بان كميدا ما شاء الله انا كسر ريمو وي كمو هوسيو قبيالتنا اد بان او عرا دلك الصومالي انا اديات آد بانو جعلاي ما شاء الله een ciwaankayga waxa ku qoran odarkaysan oo aad daawanaysaan ku qoran in qodobadii ama muhaadaradii uu jeedin lahaa maxamed abdi sheekh maxamed abdi umul illa joojiyay ya ciwaankay ku qoran waa run waa la joojiyay jimcaha ahayd inay dhacdo jimcihi ma dhicin axada dib loogu dhigay axada hadar waa la baajiyay okay hosta hoosana waxaa ku qoran ciwaankayga beesha ogaadeen ama beesha absame goormay ajnabi ka noqotay soomaaliya waa la kor istaagaya maasha allah soo dhawaada sii sheer gareeya sii gaarsiiya beech kaleto idinkoo maasan aad iyo aad labadan maalin iyo saddexdan maalin waxaan social mediaha qabsaday sheekh umul waa sheekh caalime waa sheekh aan qabyaalada aaminsanayn waa sheekh umadda soomaaliyeed oo dhan wanaaga faru ahaa laakiin dad wax ma garataa dad qabyaalad aaminsan dad unukaale dhahaayo dad ma garanaysaaye dalkii soomaaliya dadka ka xigsanayo yaa idaacadaha yimid yaa waxay yimaadeen bannaanka u soo baxeen dalka annagaa leh bay yidhaahdeen dalka annagaa iska leh muqdishona annagaa leh دوني مينو نين ميل كلا كيمد بير هذين آذيا أن علماء الصومالية شرف بين نجم ذيهن حرتي دوران يا فرقة دوران ها هذان أنا أقول منك كمد مين شقوم الحرتي سنة كم ذين علماء كلا تا مقرن ساي دوديو منطقة رح يدر نجيو كل دارتين النف بدن جوين دوران كل دارتين الشباب كبير دوران كمد ميه وحنا هاي مواد الصومالية دلكي سجعل دين تسلان كان رمي سنبارا حر حر إيه فرغة فرغة إيه نين آمين سن ميه أنا أتقبله مساجد الله على مساجد كي صلاة دقو قبطان كنتو كذا دل كان أنت دقنا هاي قارحان قبل كان من السوطة دقنا وما في ريا يا مامرو وما في ريا يا مسؤولك وما في ريا فرغة لا يسكر وما في ريا ماشي صلاة دقو قبطو يا كنتو كذا ما شاء الله دات كي إسلام قال لتو كذا een arintan waa arin muddo dheer soo socotay ku sii dheeraan maayo qolooyinka sheekh umul eedeeyey waxay yidhaahdeen sheekh umul wuxuu caayay ama wax ka sheegay nabi maxamed sallallahu calayhi wasalam culummadii waaweynada soomaaliyeed baa idaacadaha ka hadashay waxaa la yidhi soo caddeeya keena daliilkeena soona fariista miiska lagu yidhi way caddeen waayeen telefoonaday damiyeen waa sheekh sumo ninka maanta kiciyey dadkan ninka kusoo caanbaxaya sheekh umul yaas hadday guul aad u dareemaysid muwaadin soomaaliyeed oo muxaadareeriya aad ka joojiso guul umalanays guul waad joogtaa laakiin runtaa la sheegay xaqiiqda laga hadlay insha allah duleeraad culummadii baa wacday sheekh soomow iyo raggii hoosta ka waday caddeen la yimaadaa lagu yidhi miiskana ha la yimaado alla wada hadlaa lagu yidhi telefoonkuu damiyey way duubantahay beejkiga soo dhigay tv-yada soomaaliyeedna waa ku jiraan telefoonku ku dhigay culummada soomaaliyeed okay waxba kusii dheeraan maayo maalinta ay gaarto waan arki doonaa markay soo fariistaan
أي سؤالها الدين جاي سوي ديان أو ما قرنا يساي أي دودان بنارك دونا لكن هذا واحد تاجن هي حالة صيدا يتهي هي سوشيال ميديا أنا دبره ومركا كهذا ليه قاب كان وح وأنا الله يزجري أنا الله يزجري إن شاء الله دول إيرا شيخ محمد عبد أمل واني سومالي يدوي درين باقاضي سومالي نمو درين مسلم نما قاضي نيروبي بو بعوتي وأرورينا يي هويوك سوماليد إيه فتهادو كل عين إيه بيو ساميين بو بعنتو قاتور العقاك سارورني ساقي يبقدي قنع سطيالي أورين نيروبي يا كدوري نيروبي كدوري وحو قدوري دالك النقا سوماليا قارهان مقالادا مقدسو أساقو أغسي سعودو مقالادا بلدوين إيه آفادا كل عادي وواجب سارونين وواجب سارونوي إنه هو يوين كاسي أقر مدو وواجب سارونوي لكن ولا سياسة ذيي ولا قبيلة ذيي قبيل يعابق يعقدت بالله يستوصي كمحمة الشيخ عمر أنا قلنا كمحمي ومد الصوماليين كمحمي لكن حسوسيا نك حقيقة الشيخ وانا الدقبلوي حسوسيا نك رنت الشيخ إيه أنقبنين على كيقنا واجعنا ايه حقيقة الشيء والله وبالله وطالله ودقبلوه دقيستو سومو ياتاي قبيل كيتاي حمر دادك وكحك ستي واحد اديقو هاد دب الاوضاي ماه سومو ياتاي انا كويت ديري ومد الصومالي هاكو برت سومو وحاتاي نين قد شي بيش هوي قارهان ابقال قد شي باتاي حقيقة اللي قشي اديقو قماذا هورين سياسيين تيادا كاقه هورين أذيقو ماذا هورينين قف دارتو مقدشدد كحكسدو أذيقو ماذا هورين أوكي سومو شيخ سومو مقدشدد كوات كحكسد حامد كات قراعاتي والله إسباب بيين باتري حبت با حتى الدولة دلوغة شاري وهذا الكشيخ شريف ويريوي كوكو سيديران مايو دقيسو دوت كلا مقلي دوت علميات دين تكو سابساريق مقلي علومة دي وطالة مالنتا أي سوفريستان ميسكا أو يدود باللبان أو شق أم الوحى أيكواستان أي ويديان صغير وكجوا أيان أركينا لكن وحى حدا نعي ساعدا نعي ساعدا تاجم بندقبله وأروه يان أنا لا يزجرين يا وحير بندي شقير بقيشت أنا أدقبله مواد الصوماليات بنا هي بهان بيش ضارود بكسو جدا قارهان بيش أبسمان كسو جدا هو صدي لقدر ده عن بيش وقادم بكنش وحير بندي بدين حسوسين يا بقيشت صومالي محمد قياسهان وافرت مليون وي هدي جبوتي هي سومالي لان هي كللكا هي عرف دين لو قدره وافرت بيقاريسا لكن انت حرته انت حرته قررد السمك عالنكا على هذا القرب كي يجي لكو ابترست لبيه 8 مليون يبربا لو قياسا ترسح مهن اوكي شيخ كي ما ذهر قيسا اما سياسي كي ما ذهر قيسا اما فنانك كي ما ذهر قيسا هادو تاقا بقدشو عدسا اوفيري سمجرد دقيشت شيخ كي ماذا بدلان اما باش مجردتن هادان دو هادال سيطوسو عاد عدبان اذين دبا قلني مقرس هادو نين مجردتين ايهاي او شيخو ايهاي اما او فنان ايهاي اما او علماء ايهاي اما او سياسي ايهاي مقدشو هادو تاقا و انفيزيبول وي انفيزيبول بطاقانا بعراها عدكو مشغول ايسو اي عد اركيسو يعدي وي مدي وو تغي وو جوغا دهي سماله هذا كي قادو نقيش حسوسن كسو قدبو حسودن رئيس الوزارة الصوماليات ودلك الصومر الله ونحر يستمانت ويقوه سي عبد الرساق حاج حسين يا هاد كهر بربوس الشرعي ابو وذي او يرددك بيلاها ددك اقاذيك اللي يراد ايد دقن كللك اما دقن انف دي قاري سدقن وانا الشرعي كسو قلام بو يري هاد كهر هاد دكور يويري أنا كم نورين أدي كم ماذا نورين وحلاقي يا بنت النظام بدن أبياش إن عروره هين لكن شرع بروبوزل نوع عسكر التوليب وهلا قد يدو مدة الصومالي ده كديد ويسوس عطاي ويسوس عطاي هاد ده مريسة عصد إحدى سنة قدام بيشبه الأفيرنو مقدسه وعاصمة دي ومدة الصومالي ويان سياسي عبد الرحمن عبد الشكور يا دم باللي جوسه أوجي هاد دكور إذا ماذا أمنك الصوماليات بقولك ستقول صوقبت حمسي قال لكي
مركي سيدا لوسو دايي او اذا عد الله اللي وحيري اريغا مرتلا وسياسي قوي اريغا مرتلا يقوي هاي بيري حمر دادكو اسكال هاي سيي حمر لقيشت دادكا ايو اسكال هاي سيي حمر كسو ديران مايا حقيقة طور لبادي كون يتدوادي لبادي كون يتدبية طبانكي وحا ودن كن مرايكا كردو في وديارات كان راعي فنان كان اللي يراد اللي يري هذا الكعسة كمانان كنو فنان ايا ودو في شي مقدشو او كلا قدسن او رق يدومر لا مقدشو ودو فيش فنكو ذي سبي سليان سو دوينتو ذا اللو ذي هوشو ذا سعوتي عطري محادو تمادين ايا محاد كسو دونتين ايا محاد دونيسين عطري ملم فنان صوماليد او بيشو قادينو دا شي او الكعسة اللي يرادو يا مقالة من يابلس محو هاي دلك مرين كنوف وعود تغي مقالة عاصمة دو مدى الصومالي أسود دلك يسأوه اللوبيو أسود دلك يسجعل أسود عيدي يسجعل بوتك إذا عدها وحا كالسعودي إيا بوقة كالسعودي وح أنيو أن مانتا سمينا يانو دوق بلوه ما هين وح أنو دوق بلوه أن مانتا سمينا يو أما أن هجادينا يو أو أنيو أن كمل أول بينا كالسعودي يمام وداوريشن دواقة كييري إيا كويتا باتاي إيا سيدان باتاي إيا دواقة إذا عدا كسعودية سوشل ميديا وادو جدين راقي الدومر باد دارني ومقالة دي سليسي يسكوضا صدو لبادي كن إيا سقال كان مايا لبادي كن إيا سداد يتبك أنا موادن صوماليه وعالن كصوماليه آذو جعل وآذي آذو جعل تقيشت وعلى كسوماليا سعدة وقرب كيكا سارية ومقدشة آمشتنا عاصمة ديداتها وآمشتنا مقدشة إلي عاصمة ديداتها ونوالغي عند سارن ومالكاس يقورش هلو أن دل كيكا وقبان من يابلس كالدور وحان ودو في سوماليا وحان تقاي مقدشة سوشال ميديا وحا كسعود واداركيشين سوشال ميديا وحا كالسعودي وادو جدين نين ينناك وريها النقطة اما السوشال ميديا اكتفيشت ها النقطة اما السياسي ها النقطة احمد فقي ما سوق هذا ليه احمد معالم فقي ما سوق هذا اتو تيفيقة اذا عدد سوقاتي يوحا نوقاكو هاد لي انا موادن كيسي ودل كان جعلا يو يسي وحولها الميرو قاغليه يالا قسو دجي مقدش لواقا كييري واد مغليشين كاسو قدو 2019 كان بلاويشي وحا مقدشة محاضرة وآذي شيخ كيابي وودا شي بيشو قادين لقيشت شيخ كيابي وودا شي بيشو قادين يا كدوري نيروبي وحو آذي مقدشة وحو يري وحان كقود بينا يا مقدشة محاضرة اللي يري هذا ورالك عفي ايان سمينا يا ويري لقيشت احمد معالم فقه يماها الصلاة يرقب ما انتر نواقيو إذا عذا يمادن خلخل بيقليان واندلين نابير هذن بوق بعد عي قيل بعد عذي إلا إن لبريو أي تبت شيخ سيدي وقبص ذي محاضر ذيش هذا رنت على قال لي ميت محا قدام بيي باليري ميت محا قدام بيي كيبا قدام بيي باليري ميت محمد عبد أمل شيخ محمد عبد أمل ومواد الصومالية دوية يودش بيش هو قادين بودش سو دير كيسو دمقرية أسو هو يوينك الصومالية اي كوة مانتا مانتا كوة مقدشة اسكالة هيشي اي وحوق وهو يدي يابيه اسكو ريروي اسكو بلوي يا دقن بلدوين يا دقن هو يا دقن حوال لا دقن سومو اذا يكول الريريهن وحوق ما دطر نيروبي بوكسو أروريا وصوبح شيخهم الباء مقدشات تجي أفكاي فرتين ويت نواقين وي أوينين قرحية يردين لقيشت قرحية يردين مظاهرات بيو صبحين سياسي جودة مركان هل نينا كرّب وصعيب كي عبد غادر بوس ليرا أن كرّب كلي انتي كل قبيالات بيت السن رير بيس كوا الرعين دار بي مرين ويت دارتين إذا عدا يمادين إذا عذا أي يمادين وهل بيله يان وحب بيل لجو شيء وحن يان سوف سوف أيه
الاتحاد الاتحادي يا رمبين وحكجر منه بقولال كنو الشيخو سومالي بان ليناي مقدشة يتقان ويكم ويكم حاضريان عد في رسم مره عد لهذا الشم مره عد تراه دم مره سواشا سانسو مالوين ويديريا قورمي بيش اقاذين أفسمه قورمي نقطي أجنبي ده واحد خلط معناها أكسيدنت دعي من غكر أكسيدنت دعي أول ديكر وأكسيدنت دعي لديكر ما محا كيري إلك عسو بيش وقدر ودشو فناري إلا تارجت قريو أول قلت الماما إلا قحيق مقدشو أول قلت الماما إلا قحيق الصوماليا أول قلت الماما إنو يهي أجنبي أول بوتي أول دارت محا كيري وخلط وقاذا كرنا دقبلو او سوشال ميديا اكتيفيستي ان لعق بدن هيسنين او حل سياسيه ان هين يا مقدشة كدغي مخاي لا دواقين مخاي لا دواقين مخا سياسي يا كان سومو لا يراهديه كدي مخاي لا دواقين بيكوز اوف اوادين بلغو ري غور ما جدب نقد شيك ايابي او در الهي ولالك عفي او قدبيري يا مقدشة تغي محل لقد دمني أي وأوجادين وأخرت دعي ما دعكرت سلايشن من أفرنين أوجادين ما ركى مقدشة تجين محل كاقيل سيء ما تلاذو محل كاقيل سيء فقيو محل كاقيل سيء شيخ سومو محل كاقيل سيء كسوشيال ميديا وحكسو قريو محل كاقيل سيء وسؤالوي ها أكيو جاك IQ gaga kii oo dhaqaaj iswaydi what the hell is going on waxay diibeen qalbi dhagax xagee laga soo qabtay galmudug galkaay ayaa laga soo qabtay galmudug galkaay ayaa laga soo qabtay Ethiopia loo diibay sambaloshi فرماجي والسكو تورتوره يا نيك الله غيري والسكو تورتوره هيا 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 what is going on بقولال كن فنان باتكتو مقدشة تكتو عيد قال لي سبقكيش عيد دهيسو ورمحي ويماذن يا محي سو دونين مدرتو بقولال شيخ ونقانو ويسكو فكريهين شيخ أمل اسكو فكريهين ايام مقدشة تكتو محي قصبانيان يا محي قبريان يا محي صدرن اتيس اللوصيو روتا لسو شيء غورمان اجنبي نقرني حدانو نهي بيشو اقادين والله بين ما غورمان اجنبي صوماليا كان نقرني انو سوشل ميديا اكتفيستاري دولة دا سان جعلاه اقادين وحبيك مقل صوماليا ايني ميدو دا جعلاه دقايش شيخ عمر وكذا شيء وقاعدين لكن سومالي علماء وياي وحنا كبر قالوا قاعدين وحنا ما ترى هو ياي رودا شيء بيش هوية بلد وين وبيجا كسر بتاعي الشيخ سوما ويا ما حصل هذا حقوق ما ويشين يصدح بقول أو كن أو دولار بساق هذا يوجا هو ياك سون قبيل فيرين وات كنا كتاي وات كنا واقضي وات كورضي لقيش وقاعدين قرمو أجنبي النقطة وقاعدين غورمو اجنبي صوماليا كان نقضي صوماليا وذا كويت دينيا حبانيك قيدها يقصر لومن وحبانا حصور لومن او قيالك سجر واي شيخ امل الك عساقيس دوق بلو شيخ كيابي وافر نينو بيلها وقاذيك سجر افر تبا مقدشة مركي تقين سوشال ميديا اذا عدوه واي قرحين سوشال ميديا اذا عدوه way qarxeen maxay dareysiiseen inaad muqdishaani waan lahayn waxa dareysiinaysan inuu sa sheekh muumul uu sa soomaalihiin maxaad ku mudahraadays dalka hay nooga baxo sheekh umul dalka hay nooga baxad ku mudahraadays sheekh soomu yakuu la fikirka waxa lahaydeen sheekh yaabi dalka hay nooga baxo دقبلو وحاتر هذين وسجو سو مقدشة سهل لو قصور دوين كرا مقدشة هل لو قدرو هل نوغب بوح مقدشة
وكابقي عيدن بوا ترتك وشيء عيدن بوا توا كابقي because of قاب كذا هالليش قرمو نقضي أجدين أجنبي that's the question عربنا هنا سويدينو بحق وقصبي هذي أنا جا قبيل كان كذا شبه لو قلنا كاس ولا مسيا هين وأجنبي هاي بحق وقصبي صبر المدن واي شيخ أمل حول عقتر وعرورنيا حول هو يمكن هوية بيها ودميان وبيكو كسو فكرية محول عقتر وعرورنيا واي شيخ يابي محول اي ولا الكعف what is going on what is going on قلبي نجح ما اللي بيا احمير اللي بيا سوالي ما what is going on وحراق الدنة what is going on محاق الدنة هل ولو خلط بكره لبو ولو خلط بكره صدح ونو وي افر نو وي لعبيش معقول قلمة شيخ امل واذا دل فكره يا مقدشة دقنا كبط بيا هبان ايا مالين كوبايس كما بديهين يا هبان يا مالين مقدشة كقطبيو مكرفون هذا مال كورنتين لغو حيرو يا قطبيانا قطبضوضا يكبع ذا كوالا فكرة او كسو جيدا قبائل اذا كانت دوارة الصومالية هدي نغضان مجرتين هدي نغضان ساق هدي نغضان هوية هدي نغضان ابقال هدي نغضان مقرر ساية مرصدة هدي نغضان مريحان يا كقطبيو مقدشو ريا مساجد هذا مكرفونا كحرن وهبين يا مالين كو الله فكر كأه شيخ أمل كو الله فكر كأه يا إذا عليها كهالله مكرفونا هذا هذا دا دارنا إيه مقدسه هبين يا مالين سيدا وقبحان واي شيخ سومو ما هاد صلاة عبد محوها هاي فقه مقرس هاي دار على شو عبد عسيس حلبان what is going on سوالي هكذا تكتسبها أريد سوفو وحبك شيء ماي سوفو أهل السنة والجماعة أريد الضبلة وعايب ماي وحبك شيء ماي وأرديمت دوت بي هل كاسي هل كاكا قد بيان هدي الله دوتنا ميرا بدو ما كدا وذا مركا ريساج كسميني شيخ سومو وحونا شيء بيش هوية ما هتصلت وحونا شيء بيش هراب حدنا هل ضد يا انت سقوف كورت ميدو دعايديني سنو واقش شو بلتش كاشل وقادين ورنتا كوشي والله هنا نسمبين هاي بيش وقادين بلال صوماليا اجنبي بالغادي Somalia, a jinnabi, ayya lagaat digay. Maka muskarita kabudan. Somalia, a jinnabi, ayya lagaat digay. Wene kuhashiyen. Somalia, namba kuhashiyen. Allahi, o billahi, o tallahi, maga ilahi baam kudnaar tayinan ibbinka shigin. They believe, nikao gaden, hajjogan wakui, hajjogan konfur, meshidjogan hajjogan. They believe, قبل أوجادين ينيك أوجادين إنه صن سومالي ودلن سياسة دا وسات كياني ودبلوه رجع سياسيين ت وانشات كيري وحالها سياسة دو رنتو قشن ورجع سياسيين أودا شيء بلا أوجادين هاي سات كيان ودمغرادية دا سومالي كيف بحري هكاك يبغى تام بالها مش قدام بيشي ماشي قدام بيشي وعلوم دوي ماشي قدام بيشي ماشي قدام بيشي وعلوم دوي شيخ ام المانتا وحالك ادغاي اجنبي اجنبي دلاي اون صوماليا ودلانين بالك ادغاي والله او بالله او تالله اني سمبرهين شيخ ام وحالك ادغاي اجنبي اجنبي دلاي او صوماليا كويتا كوالك ادغاي جمعيه بي باجين هادنا وي باجين طال كان لغا سو ساريا مقدسو ولغا سو ساريا go home visa يا لوغو دفانا يا next وقت يدا نغو سو ادن
وكبح يا ودك سفانا هاي سفوي مبدعوي ريا نبي جوحك شيء وريا ونما نما سكسر ما تدر معه ليش وقدم بيش علم مضوي وماش وقدم بيشي وي وقادرنا ودقيس I'm not talking to you هذا كان عقدة ضيع عابق ودلي إني ولا الكيس وكس وريا أنا كوكس أرضي I love this flag I believe Somalia إني من نقط I believe إني Somalia ay min noqoto walaalkay taayba kugu soo ordaya iguma soo ordaysid adigoo Soomaali aloo Soomaaliya iguma soo ordaysid waad iga caraysa doqon koogaadin bad leedahay ajnabi weeye bad leedahay dalka ka baxaad leedahay waan kugu soo ordaya aad iyo aad baan kugu soo ordaya haday maanta ogaadeen go'aaray Soomaali ka go'an okay ku biiraan waa waxa adiga kalifta weey waa xaqiiqda dhabta Sheikh Umul wiska Nairobi wiska togay sigisku misaajidkiisa ka qodbeeya dibkar iyo qahar kan soo galay diyaar u maheen hooyo adigu ka dhalatay Sheikh Somo adigu ka dhalatay oo isku beeltihiin dhigist isku boqtihiin oo isku reertihiin dhigish oo wax u qaban weysay dhigaad damqada kugu soo ordo uu kugu soo orday lacag buu soo qaaday walaalahay hooyooyinkayga Soomaaliyeed ay biyuhu ku fataheen yaan u geynaya diyaarad buu soo raacay abaalkiisa maxaad ka dhigtay inaad visa go home ugu dhufato baa ma qaban kartid Muqdisho no qurun baa ka buuxo qabyaalad baa ka buuxdo cuqub iyo cuqdad baa halkaa kugu jirto Look at me, so very. Yes. Niki Somalia u dagaalame hadda kor Sayid Maxamed Cabdulla Xasan ba. Adoo dameer oo magacyada laga bedelayo. Adoo lagu rarto. Adoo dhulki tii lagu sheexiyo jaranjar laga dhigto adoone afrikaane oo nigrowe. Oo lagu beddelo. Oo lagu gumaysto dhulkaaga cashuur lagaaga qaado. Sayid Maxamed Cabdulla dhiga intuu kacay wiiri no way. No way wiiri. درويش كله تو سيفي يا قاتي يا فرس قاتي يكاحر يا قالدة محمد بعد لبح ذي عبدي بعد لبح ذي مقع إسلام بعد ما أنت كوكو قرن ميرو البيت هاي شيخ سومو حمر هذا اسكال السماء ونو كاله يا ونو كاله حمر ها شيخ سومو ونقال حمر سمع ها يمبل لو شيغن وغادينو رتا كو شيغن سومال ديرن لاك يو ديرون لاك يو ديرون لاك يو بات يو لاك ذم ادي وا جعشا adiga soomaalima jacayshaa tusaale aniga aro duqbulowe yes ahmedowe oo dad isugu xigno mucaarad ba kuwa you know why because dowladnimada se jacla maxaa ahmedowe goor ma dowladda federaalka hor imaanayo uu diiday yahay yaa yara diiday daas waa dowladda soomaaliya iyo calanka soomaaliya halka ay ugu sureen soomaali they don't like you because they don't like you because of ethnic akiso jidid ma jacalo adiguna isma jacalo maxay yiraahdeen ha ka baxo dalka Sheikh Umar uu ka baxay yambeel lagu sheegay شوف الشفقي الاتحادي مقرر ساي السلفية وحا وحبا كما جرم بقول لكم الشيخ والشيخ أم الاسكو فكريين اسكو مبادين يا مقدشو كرفونا دا نير اوغا سوريين يس
ميكروفون ده ده بقى سرنا وقد بيها بيني ما نساعدنا كل هالله ميكروفون كويدي قداري والقد بيها يا واي واي ما هالصلاد وبيش رب ولا شيء وقهريم واي فقي وبيش رب ولا شيء وقهريم سوماليي إديك هاي ذلها اللي مرك وحير والله وبالله وطالله وقاذين ما أنت إنو إتوبية هوز جوغو كينا هوز جوغو إديك هكلف سياسي إديك هاردورتين أيا كلف وين مان وين فود أيضو اللقاء عرية يا دول سوماليات اللي بحيو لسي إتوبيان يا دول سوماليات لسي كيان وين مان وين فود يدورشو إري دعدة صوبتها سيدادن مليان وقاذين إلهي قيسك أفريكا وكوبيري عبسيات كقبتان إياد كالا دردرتين ومالكو دردرتين شترو والله هنا البناء هين واكالا دردرتين قارن توبيا كودرتين قارن كيا كودرتين انتي دي سوارتي سواليي هذا الكيك هذا النقيش محاذ انا ارو دقبلوه عالك بلوك محاي وقصبيه بركا هذا قبيل ورد ديشي محاذ انا وقصبيه عالكا واي بركا الشيخ يجي ارليه هاي وا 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 اجنبي فنان كي ارليه هاي وا اجنبي نقيش فنان كي يجي ارليه هاي وا اجنبي شيخ هاي وا اجنبي دقبلوه وا اجنبي ارليه هاي محاذ انا كان وقصبيه وادو اهف محارو هستا واي يلا هو احترامي شده واي انا كو احترامي واي اسويتي واي شق ام المحقص بي سدح البقولة كورة دولار كمانان كورة اوغادين باقا جيسان ووابيق الشبه ليه قدي وكوفة هذا موقع واي سوماليي عابق با اذي كبوح عابق اسكسارة especially sumu mahad salaad iyo nimanka isku beesha wariya hal beere kaliye sidee uga hor imaan karta wariya qalbi dhagax idinka dhiibay fiiri qalbi dhagax intaad galmudu ka soo dhibteen yaad ku campaign gareysanayseen galkacyo galmudu ba laga soo dhiibay maalintu shakayabi uu tagay muqdisho uu tagay waxa dhawaaqay mahad salaad iyo fiqi iyo waxay ahaayeen rag isku beesha isku heebte ayay ahaayeen wax dhawaaqay su'aal kale khaldan galimaan مالنتا مانتا وشاق ام الام مقدشة جوغو او مقدشة او مانتا كسوغا ياي نماكا قوهم اغود نجيي فيزيسا اي او ديدا ينو كاقود بيا اي يري دالك هاي نوغبح وريا او ماها الصلاة شيخ سومو او اسكو ريري حداد برانيشان محاكا او ريي مرك قدبتا او اذنك كشن بدي شيك الان ماها الله او مساكيري وريا هرقي شي تاكجرين نماكا او قادين يا قبنا او قادين انتاي هرقي شاتاقان ياد قبن جرت واد قبرانيشان انت تسوق بتيت يا الحمار هذا ودي وجرت العقبة تكون بدل جرت ومواد الصومالية أورال كا أو كل صور دي ماله ودقيا هاي مركز جوكتنا واد فورتا كم تابته أو يقول لك جبك أرى ورسول ده ويا اللي هذا لكن مركو هذا كل صور مرتي الدقان هذا أت كوب بدن تاي مركو ويمد هرجيسه محد كل سبع جرت واد قبل جرتي واد حير جرتي أحمر هذا ودي وجرت الله هو أكبر ورالكا والصوماليين او دالكا هي الدقاكا كويم يا دنتان قبتد او ذحرتد يا نحمارا وديبيش الله اكبر كوا قاربات جوغو يا بوصاسات جوغو ايه وقبيل هان وسو ارضي او دارود كان دمينا يا دارود اهان كان دمينا يا سوادي يا دنتان قبتان هو يضا ومشه ايه دنيرتا ليه تلكي نتان قبتان بذ حمارا وديبيش الله اكبر الله أكبر سو سومالي أهانكو قصو أردو ياد قالانا يا حمارة دو ديبيش هيا هيا دلغات كفيري ستيل أدو ديبي احمر وديبي
او قدر يا احمار انت هذا القيسية قرى وكقبت احمار ونيبي او انا نيقر كاموس عارقو السنين كما عراضي السنين كما عذابي السنين ولا البو كادك تولي ولا التنمذو امي لكن عابق يعقدت بكابوح ونيبي السي وحدو نيبي السي احمارو دي شب كواي اوكي لي ودي محاتك بدش مركايه احمار هذه قدان جرتي اوغادينكو يونا لفتي لوقا قبل جرى وين شي سمع ولا شي اي الا قدان مره الا ديبي مره ولو كلا بخي او شي توبي هيا محاب الله ودك تارجت جرايه فنانك اوغادين برصدة فنان كوغادين عيرصدة فنان كوغادين سوالي شترو ما انت ساعدا اي وقت انت اغنى شيخ سومو وحا اتكو برصاني يسيب شاك امر أدق يسياسين تقول الرجال كقول عدة معها مبادي دين كسريسن معها وقبيل ويه قبيل ويه رقبة هرتاء صومري وضدن وقبيل ويه ونكال مقدسو ونكال إسكال مقدسو أنكال مقدسو ونكال مقدسو حداد روح شيء أو فكر كي مبادي ذا وعميسية شيخ عمر مكرفونا ذا دير إيه مقدشة كسرا إيه رجل فكر كأي شيخ أمل ما تكسر سيارة المقدش what makes you إن ترى دلك هكبر شيخ أمل ريا دقيس أوجادنا هذا ستوس كولال ونيو سومالكم أجعل ريالتي والله أنا نبيناه nobody no one أو سومالي أو كجعل أو كربو ملا لك هذه قلبي حب حباتاي دا عد باتاي مسكين باتاي قبل ده دي ويل كاجا والله يسكت درا دي تبدأ بيا لسوق هادر ميدو دولة بنعكرتان الله وبالله أطلع حدان أجدير وميدونه وإنف دي هي جبلان هي أجدير يلا يسكت درا والله دل بنعكرنا واقب بدننا يسوع مالد سوا مالد أن مالو بن تيبيش أحمر هذا نور تيبيش سوا مالد أن مقدسي عاصمة ديالو أوريني نجاح يكسر يسوع نجاحشته dal banan karna laakin aalam kan noqreen ugu dambeynti Soomaali maxamed hadalkayga aad u dhageysan anagu waad jecelna wallahi oo billahi oo tallaahi markaan qalbigayga ka hadlo arwo duqbulo qalbigayga markaan ka hadlaano duqbulo waan jecel aalamkan I love it adduunka ugu jecel wallahi nana beenay wa blue wa cadaan xidig dhaxda kaga taalo wujiga I love it هذه آد بارو جعلة والله أنا بيرين وحنا الديو ذا وجع على هاي كارو انتو شرفتي شيء عزقي سي صار نغضو عابو قن يعقددا انتي النقب حضو عابو قن يعقددا يا انو كاله يا نقاله انتي النقب حضو اي كان انتي شرفتي صار نغضو ليسكو احترام الديو ذا وجع على walaa walaa fiyo dadka ila dhashay dadka aniga ila dhashay ee ila heebtay Soomaaliyeed uqdad iyaabu ba ka buuxo godob xunbayga galeen hadaanahay inuu dhashay beesho gaadeen kolay axmaaro iga gataan iyo kolay culumada aniga beesheeda ka soo jeeday ay qabyaaladeeyaan oo caasimadaadi aad ka surrey ay maanta ku guuleysteen qabiilintay tusaan اي هذا ودك كبا لك عوارو يان كاغا تغا عوارو يان كاغا تغا يان اوغو تغي هاي شيخ سومو نيان اوغو تغا يان اوغو تغ ناريا شيخ امول اي شيخ مكاوي الك عشية دقبلو يان اوغو تغي نعالكن شيخ سومو مدا كاغا تغا
ما تلاذو ما لا علن كان كاجت تجا ها نمك يدور إهرجي شجوجا وجدين كجذري ميدي كان على كريدي كتجا مايا إذا كيف تذكرهم والله بأنا إذا كت جايدين كان عررينين ساسا نهيسن إن شاء الله وحصوب يحدونه أو إيمان دونه جيل أمسن على كان جيل أمسن إني الصومالي وضلتي جيل أمسن إني صندلك أي دتك الصوماليات كهكسدان يا إيمان دون إن شاء الله عوالو I love you شيخ سومو مانتا أصو شيخ صومالية ده يو حجر أنكاله أنكا أنكاله مقدسه أنكاله ييري لكن كهجتك مايو كهجتك مايو كقولة أميري مايو قف كنوع أوردق مايو وان كوضن وان كهيسن ولي جارة كرب كوسيد وادي قصرين إن شاء الله هدوي لنا إن شاء الله هدوي لنا وقادر حكومات بخو سعدو لقى حق سنة طلكا قابك أبو سشكا وقادر لهين إذا كنت تشتوه لك سنتا عوالو عوالو جاهل كوكوسي دين ماي سيد محمد عبد الله حسن سيد محمد عبد الله حسن سيد محمد عبد الله حسن بدد كي يقوه لي أيغو قبضه هذا الله كفصدو أيغو عشور طلقا قادو أيغو لينجا أفكالو أقليو أو الله قراعو لدلو سيد محمد عبد الله حسن بوها نكي استاقي إديدي جون يا مايكل يا مايكل مريم يا جوزف إلا بحي نك إديدي سيد محمد عبد الله حسن بوها سيد كان سوق عنده كر وهايو ومد الصوماليات إلى يمدود الربط هذا ديوه كتك إن شاء الله هدو إلى إيرادو شاخوم لك كجف أبقرين مايا عورادة ومد الصوماليات عاونين لكن شيخ سومو واتوق وليست أذون نين هرابة وبيش هوية ونشي مقدسو واتوق وليست إن أدنين وقادير وبيش دارود ونشي وشيخ وعالمة إن أتري هذه المحاضرة كما قبانيهم قرق آقا بولكا كجر بركة قرق آقا يا بولكا إسه قجر صومالي صومالي إيا نعنيع ذا يالا غامق وذوقاله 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 مقدسو وذوقاله لكن والله قتشن سومالي وين يا سومالي محمد والله قتشن إن شاء الله هدوي لنا وقدم بنتي وقسي بحياة شغمل ويكون قولستين إنا يباجان محاضر دي سلاقة قبل الله مقالة مقدش لكن فرهم بفرية الشيخ سومو يكون لفكر كأيه بنتي شيقي يسوفو يا أهل السنة كو قرابنا ومدى السوماليات باوذ أهل السنة كوا بدنا ولا فكر يا بنت ليش أخوهم مكرفون ضد حد يكش ذي هين بجره ساي إن مقدش كوا أنا كسو صار مقدش ده سفو رم بشيء جبان دلنا لكن أنت إنت كوريسو أرني نوجادير يا تارجت غريسين سيد قلب نجح عاد وتارجت غريسين إذا حمارة وديبتن إذا هرجيسو قصو حريسين إذا جروا قصو حريسين يا تشيخ أمول نمانت وحدرين سيسين إنه أجنبية دل كانوا كسو صار وأدنى أتيتن آذي آد بان دين سلامية وأواسك تقبلوها وحن أقول تين مين حقيقة نبتين والله بان أقول تينين صومالي أنت نظيفته إيه وناك جعل إيه إنستيتوشن كصوابها نتاجرية ولا دستور كصومالي صوابته نتاجرية إنا شيخ سومو إيه ما هالصلاة والجاهلين وقبيل سكوبر صنع قبيل دتك تاجري إنا كأقولش أنت سافدة إيه الصومالي وهذا جعل إنا ورالكوا طهاي قرصن إنا نقول قرصين إيه ورالك ورال يهين إن شاء الله we will win one day one win grandonna إنه موادن كصوماليات دلكي سأل لقح إكسنين إن موادن كصوماليات عاصمت دي سأل لقح إكسنين إن موادن كصوماليات وصوماليا كري ورالكيش وجعالي محبه وقادة سيدة عالم كان ولاش كنو وينقارينا إن شاء الله هدو إله إراد جاهل كمانت صوم وكري إيا جاهل كمانت قبيالة داميسن إي عاصمت دي إيا هويا دي صوماليات كحكسنية دولد حوق لا يمان دونتو دولد حوغلي او انستوشن كذا النظام كذا وشقيه يا ايمان دونت ان شاء الله هدو الى هيراد ان شاء الله هدو الى هيراد شيخ عمر نو حلاي هي شيخو
سيود هوش هذا شي سيود مقرسة دين فافتة ودد سيود مقرسة عونات ده هو يوم الصوماليات عونيشد ومد الصوماليات باكو جعل قبيل كوبتشان هذا يقول قبيل كوكونا علي بقول كيف الشدات قبيل كوكو مجعل قبيل قبيل لام بكو جعل إن الداعي ودي تاي بكو جعله بقول الكون مليون صوماليه يا كجعل والله وبالله طلعنا بينهين كو مرد جعلو قبيل كو مجعل صومال النمو شيخهان اي كو جعل واد قوليسن ها ونقالك قوف كاي كجر مرك السلام عليكم ورحمة الله وبركاته.